سلام كبرات تخاتلتين لومي 4 تقمتي كلتا شحن عسران كلتا نبستدالو زيناتات بوليس ستوكهولم شودن بزعبه ايرتراويان زهابو ملسي بريطانيا بزعبه بحر سغيرم زموص سدتنياتات وسان محلافه جنرال صادقان بمانزا استساتفوا علن بزعبه سراويت ايرترا استزاربون ايرترا ابسمع سلام دوب سودان كتساتف مخانا مغلاصو ودو نبريزيدنت اوغندا كاب سلطانو موراد محبارون زتقلل كخونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتاناي دول ملكت كتطوقون بخبري عدمكم بوليس رئيس ختم شودن ستوكهولم ابتي مونغو ايرتراوين زنبر عقرقر زي قبا قونص ابل علي وريد الزبل ناب اخبار حق طرعان كقرب يخيل يكبل حبيرو بوليس رئيس ختم شودن نزح بريتا ذهبه ابز حلفه 17 مسكرم قدم معلتي اب حده هوسبيز بهال اب ستوكهولم زركب كبابي مونغو نفس وقفن بمايز قصر والقسبات زنبر وكلتنا ايرتراوين قجلتات اب افدق هوسبيتريف كبيد متفنان مسعبه ابالات بوليس متتاوغيرم نتزنبر كونتات تحت قصر ابز اتول اوان ابل علينا زي قب قونص وريد الزبل مررتات دحر مسمعيو ابت وان بوليس بزح زلو حيل بموفر نتزنبر عقرقر اب تحت قصر دحر مئتو نحمش سبات بن عبد طرطراتين بمبال اب تحت قضيتي ومينيرو دحرغنا بوليس ناص اكون تلققم بنعب كسيسغنا ابل على 6 مرمرا يقصل كم زلو حبيري زركب كابتم اب تفصام استساتفوا بوليس نت عقرقر مهدا انكلو زياده ابتم زقاوم زنبر حيل تتقيمي بمبال مريتهم زسمعو دحر زي اب غازيطات تهاجر زوص فصامه كومدما بقانقا تግርኛ بزرغح مدبري شودن زقربه مغلاصات كا بوليس شودن ابل علي زيغب غونص وريد زبل ناب اخبار حق طرعان كقرب يخيل يلا بودن تگرኛ استحتته بوليس ستوكهولم نتزكايز نبره فيستا زقاو مسابات بزي فقاد ممصوم شدسه كاباتهم بنعبي وي اوبلوب تطرطيروم هلاومن اتمرمرا يقصل ابزلولو ازو قصري كوسخ كم زخيل بصحف زهابنا ملسيه نصر تطرطيروم تخصصهم زلو غبن نعبي وي اوبلوبن غونص تحوسو نعبني نازي اتي مرمرا خرغاغصيو حساب حجي 6 7 طرايوم تطرطيروم زلو ابت قصري كالوت اياتون يميلنا غن عين دمدمون يبل بوليس كوينو غن حدا خابتم تساتفتي هينوك تخل هايمانوت كافيستروس اقدمو ابسو يستخايده تماسال سلاماو سلفي تساتفو منبارون بوليس ستوكهولم غن نعاتاتهم بحيل خلقسون كبل زياده ابتم زقاوم زنبرو حيل خم تطقمه يزارب وقتي نبر عقرقر مالت بوليس حيلي تتكيمي اخلاقات ونيرومن مسؤول مالتي منبع غاز منبع يعني عينون تتكيمهم ግን ምናልባት ፍቃድ ስለዘይና ወረኩም ሞት እዛዞም ስለዘይ አخبرኩም ዶ ይሆኑ ናብ ጎነጽ ሰጊሮም ይሆኑ ኢልናን ሄኖክ ተወኪስና ያኔርና وانا بوكي فقاد كان زنبرنا يفسلت مخنياتو حد حونا فقاد ماي بوليس كمزون كم حتى على حكي تجاربنا مالك هذه نلقى بخمجة أنا تصدق أنا في البوليس نبرنا يفلت عندنا ونتي ناي نبر أدارش نخو يسوون يختفى على سواء تقريبا كم نبرون يفلت متقام غونص بزملكت بوغن بوليس بستخاله متن غمزيوم زامسلو عمامات كل غزي بزي غونص كفتحوم يو زصعت يبل كبوليس بصحف توهابنا ملسي زخونه سب انت دازيت دلي وي زي غبا غونص ابل علي وريدو زبل انتلو اخبار حكمتان كصنعو وي كمرمرو طرعان كقرب تسفا نغبر يبل اتي نحتوتات راديو شودن تگرኛ كبوليس زتوهابه ناي صحف ملسي بنأش جلابون نمترب إنجليز سجيرهم نبعد إنجليز زاتو سدتنياتات أبعد إنجليز عقبا كي حتى كل مخانم منستر وشت أو قديات لهم أفليتا سؤال برافمان أبتناي مجمرة مدرقة كاب أولا السلفا كبز بلد تقعيد زرخبت كوينة دوباتنا كانوا قوازازر سلزدلنا علي تاويان أي قبرنا نكتبل وانت زاربا اتهم حدشت حقتات كابتي أور حسنة أب قبر زو على حقز يقنتن دوباتن العلي زحيلو خوينم بزي حقاو من قدي نبعباي بريطانيا آتي تبهاي لزي حساب سبدما عقبا كي حتى تقليلو اقداز قبر إذا منستر أبت مدرقة زمناو حقتات بارنت نتوم نتسرعات بربحهم كوعلز دولي سوات بقبو يتقوملو كم زلو بمقلاص قصر كتملس مخوانا قال آتيا منستر وشت أو قدات تهاجر أمول مدرقة نستحقسو أبالات عقاو بوسلفة كتزاربن كلا أزيار رئسمت إمان بزلو ملك عدما كتقربيا ترايا أبت مدرقة عبا بريطانيا كاب حبرة إيروبا موصأة نتحدث زرخبتو ناي مقوص أرمسل كتقومل ألوا نتقوط أبانا زعبا عينت سدد دما خنت تبابع علنا ختبلون قليصا بمسرت نيزام منستر زربخا بمترب انجليز بنقاش جلابو تحاب يومنا بعد انجليز زاتو سدتنياتات ناي عقبه حتى كقربو كم زي كولي تغليص زلا ازي حجي زام منستر علاو غيراتو زل حققنا كم معاسي تكبراو كخون بخميخه اب قبر خوعل زتوهاب مغلص يلن
ኤርትራ ኣብዮም ኣለዉ ንዝተባሃሉ ዕጡቃት ተቃወምቲ ደቡብ ሱዳን ናብ ስምምዕ ሰላም ከጽንበሩ ኣብ ዝካየድ ዘሎ መስርሕ ክትሳተፍ ምዃና ንመንግስቲ ሃገር በመጥቃስ መርበባት ዜና ሃገር ሓቢራን ምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ደቡብ ሱዳን ደን ማለክ ብ26 መስከረም ምስ መራሒ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ኣብ ኒውዮርክ በመረኸብ ኣብ ስምምዕ ሰላም ንዘይተሓቆፉ ተቃወምቲ ዝጽንበሩሉ መስርሕ ብዝመልከት ኣብ ዝተመያየጠሉ እዋንዩ ተራ ኤርትራ ተላዒሉ እቲ ሚኒስተር ኣብቲ ምስ ጀነራል አልቡርሃን ዘካየደ ዝርብ ኣብ ተኽእሎ ሓፈሻዊ ስምምዕ ሰላምን ጸጥታን ትዞባ ኮምድማ ኣበርክቶ ኤርትራን ሱዳንን ኣብ ስምምዕ ሰላም ደቡብ ሱዳንን ተመያይጦም በምክትል ፕሬዝዳንት ሁሴን ዓብደላ ባጌ አኮል ዝምራሕ ልኡኽ መንግስቲ ደቡብ ሱዳን ጎንጎንቲ ኣብ ኒውዮርክ ዝተካየደ መበል 77 ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕብራት ሃገራት ምስ ወኪል ኤርትራ በመረኸብ ኣብ ዘኣርእስቲ እዚ ከም ዝተዘራረበ እቲ ሚኒስተር በተወሳኺ ኣፍሊጡ ፕሬዝዳንት ሳልቫኪር ሚያርዴትን መንግስቱን ኣብዮም ዘለዉ መራሕቲ ዕጡቃት ተቃወምቲ ደቡብ ሱዳን ናብ ስምምዕ ሰላም ከጽንበሩ ኣበርክቶ ኤርትራን ሱዳንን ልዑል ዝብል እምነት ከም ዘለዎ እውን ሓቢሩ ብጠቕላሊ ሓለቃ ስታፍ ሰራዊት ደቡብ ሱዳን ጀነራል ፖል ሞሎንግን ኮምድማ በዋና ጸሓፊ ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ሰልፊ ደቡብ ሱዳን ነበር ፓጋን ኦሙምን ዝምርሑ ዝተፈላለዩ ዕጡቃት ተቃወምቲ ኣብ መስርሕ ሰላም ደቡብ ሱዳን ካብ ምጽንባር ኣብዮም ከም ዘለዉ ይዝግለጽ ኣብ ትዊተር ኣካታዒ ዝኾነ ጽሑፋት ዝዘርግሕ ወዱ ንፕሬዝዳንት ኡጋንዳ ዝኾነ ሌተናንት ጀነራል ሙሆዚ ካይኖሩጋባ ካብ ስልጣኑ ኣዛዚ ሓይሊ መሬት እቲ ሃገር ከም ዝወረደ ተገሊጹ በኹር ወዱ ንፕሬዝዳንት ዩዌሪ ሙሴቪኒ ዝኾነ ሙሆዚ ካይኖሩጋባ ካብቲ ክሰርሓሉ ዝጸንሐ ኣዛዚ ሓይሊ ምድሪ እቲ ሃገር እኳ እንተተኣለየ ናብ ሙሉእ ጀነራል ማዕረግ ደይቡ ከም ዘሎ ግና ተገሊጹ እዚ ድማ ኣብ ሰራዊት እቲ ሃገር ዝለዓለ ማዕረግ ከም ዝኾነ ይዝንገር ጀነራል ሙሆዚ ካይኖሩጋባ ጎኒ እቲ ኣዛዚ ሰራዊት ምንባሩ ናይ ፍሉይ ስርሒታት ኣማኻሪ ፕሬዝዳንት ኮይኑ ክቕጽል እዩ ጀነራል ሙሆዚ ካይኖሩጋባ ቀደም ኣዛዚ ናይቲ ንሓለዋ ኣቦኡ ዩዌሪ ሙሴቪኒ ዝሕዝ ፍሉይ ሓይሊ ነይሩ እቲ ጀነራል ኣብ ሶማል ዝርከብ ሰራዊት ኡጋንዳ ዝመርሐ ኮይኑ ኣብዚ እዋን እዚ ድማ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣንጻር ዕጡቃት ጉጅለታት ኣብ ዝካየድ ዘሎ ወፍሪ እውን ይመርሕ ኣሎ እቲ ጀነራል ካብ ስልጣኑ ዝወረደሉ ምኽንያት ድማ ምስቲ ኣብ ትዊተር ዝልጥፎ ኣካታዒ መልእኽትታት ዝተኣሳሰር ዲ ኣይኮነን ኣይተፈልጠን ኣሎ ትማሊ ሶኒ ጀነራል ሙሆዚ ካይኖሩጋባ ሰራዊቶም ርእሰ ከተማ ጎረቤት ሃገር ኬንያ ናይሮቢ ንምቁፅጻር 2 ሰሙን ጥራይ ከም ዝወስደሉ ኣብ ትዊተር ድሕር መጽሓፉ ኣብ ኬንያውያን ሓያል ቁጥዐ ፈጢሩ እዩ ነይሩ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝርከብ ኣብ ፖለቲካውን ቆጠባውን ጉዳያት ምስ መንግስቲ ኣሜሪካ ኣብ ምምካር ርክባት ዘለዎ ሄሪቴጅ ፋውንዴሽን ዝበሃል ትካል ቲንክ ታንክ ኣብ ዘዳለወ ኣኼባ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ተሳቲፉ ዝነበረ ኮይኑ ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ኣመልኪቱ ከዓ ን30 ደቂቕ ዝጸንሐ መግለጺ ክህብ ተሰሚዑ ኣብቲ ብመንገዲ ናይ ኢንተርኔት ደወል ዝተካየደ ዋዕላ ናይ ቅድም ኣማኻሪ ወጻኢ ጉዳያት ኣሜሪካ ኣብ ጉዳያት ኣፍሪቃ ቲቦር ናጊ ተሳቲፉ ነይሩ እዩ ጀነራል ጻድቃን ኣብቲ ዝሃቦ መግለጺ ድማ ኣብዚ ሕጂ እዋን ዝካየድ ዘሎ ውግእ ብድምር ኣስታት 1 ሚልዮን ወተሃደራት ኣብ ውግእ ተጸሚዶም ኣለዉ ክብል እንከሎ ትግራይ 1/4 ማለት 250,000 ዝበጽሑ ወተሃደራት ከም ዘለዋ እቲ ዝተረፈ 3/4 ከዓ ማለት 750,000 ሰራዊት ፌደራል ሓይልታት ኣምሓራ ከምኡ ድማ ሰራዊት ኤርትራ እዮም ክብል ተዛሪቡ ጻድቃን ኣብ ዝሃቦ መግለጺ ብዛዕባ ሰራዊት ኤርትራ ብዝምልከት ኣብ ዝቐረበሉ ሕቶ ክምልስ እንከሎ ንሰራዊት ፌደራል ኢትዮጵያ ብመካናይዝ ቀንዲ ዝሕግዞ ዘሎ ናይ ኤርትራ ሰራዊት እዩ ናይ ኤርትራ ሰራዊት ብዙሕ ዘለዎ ታንክታትን ከቢድ ብረትን ኣለዎ ከምኡውን ነዚ ኣጽዋር ዝኸውን ዕጥቂ ካብ መንግስቲ ፌደራል ስለዝተቀበለ ኣብ መካናይዝ ቀንዲ ዝሕግዝ ዘሎ ንሱ እዩ ድሕር ምባል ብዙሓት ካብ ሰራዊት ኤርትራ ብወገን ምዕራብ ትግራይ ከምኡ ድማ ብምብራቃዊ ከባቢ ክሳብ ከበሳታት ኤርትራ ተዘርጊሖም ከም ዘለዉ ሓቢሩ ንሱ ቀጺሉ ብወገን በርሓለ ሰሚዕኩም ትኾኑ ኢኹም ንግዚኡ ተኣሊሎ ኣብ መጻኢ ከም ብሓድሽ መቐለ ንምጥቃዕ ክፍትኑ ድዮም ኣይኮኑን ኣብ መጻኢ ዝረኣይ ድሕር ምባል እቲ ንሶም ዘካይድዎ ዘለዉ ውግእ ናይ ህላዊ ከምኡ ድማ ፍትሓዊ ውግእ ከም ዝኾነ ክዛረብ እንከሎ ብዛዕባ ናይ ሓይሊ ኣየር ሓገዝ እውን ብሕጂ ጽቡቕ ጌርና ክንረጋግጾ እኳ እንተኾንና ብወገን ኤርትራ ናይ ድሮን ሓገዝ እውን ኣሎ ክብል ተዛሪቡ ብዛዕባ ትእዛዝን መሪሕነትን ኣብ ዝተዛረበሉ ከዓ ኣብ ሰራዊት ፌደራል እቲ ናይ መምራሕን ናይ ስትራቴጂ ምሕንጻጽን ካብ ናይ ኤርትራ ጀነራላት ይዝመጽእ ዘሎ ብምባል አብይ አሕመድ ብጀካ ምእዛዝ ካለ ኣማራጺ የብሉን ክብል እውን ንቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ትሕቲ ናይ ኤርትራ ውሳነታት ከም ዝኣተወ ኣመልኪቱ ተዛሪበሎ ብጀካ ዝውን አብይ አሕመድ ንኤርትራ ኣብ ዝውግዕ ዓዲሞ ይክብል እንከሎ ነቲ ኩናት ብምሪሕነት ብምሕንጻጽን ስትራቴጂን ኤርትራ ያተመርሖ ዘላ ክብል እውን ንኤርትራ ኸሲሱ ጀነራል ጻድቃን ኣብ ዘረበው ቀጺሉ ድሌት ኢሳያስን ኣብን ንሕወሓትን ምስኣም ትሕጋዝ ዘለዎም ጥራይ ምእላይ ዘይኮነ ነተጋሩ ብሓፈሻ ከጥፍኡ ባህገ ከም ዘለዎም ቁልዕ እዩ እዚ ውግእ ዞባዊ ውግእ ይኾይኑ ዘሎ እንድሕር ንሶም ተዓዊቶም ከዓ ኢሳያስ መራሒ ናይቲ ዞባ ክኸውን እዩ ኢሳያስ ዝቕጽል ዕላምኡ ሱዳን ምዃና ናይ ጎደና ምስጢር እዩ እንድሕር ኢሳያስ ናይ ዞባ መራሒ ኮይኑ ክዛረበሉ ዘይደሊ ኩሉ ዝፈልጦ ናቱ ቅዲ ኣመራርሓ እዩ ከተግብር ብምባል ጀነራል ጻድቃን ውግእ ገና ይቕጽል ምህላውን ንህላውኦም ይዋግኦም ምህላዎምን ተዛሪቡ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم